بیا نوکیں راہے شوہاز کنیں۔ مریم سلیمان۔ 19می بہر، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ واشنگٹن ڈی سی ءَ اے اولی شپ ات کہ لنجیں آزمان ساپ ات و استال چو رمگانی پیما مزنیں کچے ءَ گندگ ءَ آہگا اتنت۔ آ وتی کمرہ ءِ دریگ ءَ ڈن سرک کنان آزمان ءِ دیما چارگا ات، گوشے آ چیزے ءِ شوہازگا ات۔ ہمے استالانی عکس آئی ءِ چمانی سیاہی ءِ تہا ساپ ودی بیان ات، بلے آ بے تاہیر ات۔ گوشے ہما چیزا کہ آ شوہازگا ات، ہمائی ءَ نہ گندگا ات۔ اے دیم و آ دیما چاران گوشے ہما چیز آئی ءَ در گیتک۔ ہمیشی ءَ گوں آئی ءِ چم گوشے گیشتر رژنا بیتنت۔ آ چیز ہمے استاراں چہ یک استارے ات کہ چہ درستاں رژناتر و درپشناکتر ات۔ ہمیشی ءِ گندگا گوں آئی ءَ سدکیں ساہے زرت۔ آئی ءِ ذہن ءِ کسانکیں دنیا ءِ یک المیں بہرے ہمے استال ہم بیتگ۔ آ اگاں کجام ہم جاہ ءَ شتگ، آئی ءِ اولی کوشست آزمان ءَ ہمے استال ءِ شوہاز بیتگ۔ آئی ءِ نزا اے ہمے استال بیتگ کہ آئی ءَ را اے مارشت ءَ چہ دیر کتگ ئے کہ آ گار انت یا آ چہ وتی لوگ ءَ باز دیر انت و ہمے مارینتگ ئے کہ انگت گوں گوادر ءَ ہمگرنچ انت۔ پہ دمانے ءَ آئی ءَ مارت کہ گوات چو آئی ءِ گوش ءَ ہلوت کنان آئی ءِ دیما چہ گوست۔ و نی ہمے گوات آئی ءَ را ایوکی ءِ مارشت ءَ دیان ہاموش تر ات۔ پہ دمانے آئی ءَ مارت کہ گوات چو آئی ءِ گوش ءَ ہلوت کنان آئی ءِ دیما چہ گوست۔ و نی ہمے گوات آئی ءَ را ایوکی ءِ مارشت ءَ دیان ہاموش تر ات۔ آ ہم چو ہاموشی ءَ انگت آزمان ءَ چاران ات۔ بلے اگاں 7 ماہ پیش آ چہ وتی لوگ ءَ در اتکگ ات، بلے مرچی ہم آ وتی لوگ ءِ یات ءَ کپان وت ءَ ایوک مارگ ءَ ات، بلے اے نادراہی ءِ درمان آئی ءِ کرا الم بیتگ۔ آئی ءِ رودپتر۔ آئی ءَ قلمے زرت و رودپتر چہ پیتی ءَ کشت و دریگ ءِ دیما پچیں آزمان ءِ چیرا ہمے روچ ءِ تجربتانی باروا آئی ءَ نبیست۔ مرچیگیں روچ ءَ من کدی بے ہیال کت نہ کناں۔ مرچی من و دگہ 104 درملکی نودربراں امریکی کونسل ءِ کارندہانی ہمراہی ءَ واشنگٹن ءَ چو یک کتابے ءِ پیما ونتگ۔ ہمے کتاب ءِ کسہ ءِ بندات چہ امریکی صدر ءِ لوگ ءَ بیتگ۔ من اے نزاناں کہ 1800 ءَ جوڑ بیتگیں مزنیں لوگ ءِ نام وائٹ ہاؤس پرچی کنگ بیتگ، بلکیں آہاں آ وہد ءَ مارتگ ات کہ آ تہنا اسپیت پوست صدر بیت کنت یا کہ اے لوگ ءِ رنگ سرجم ءَ اسپیت انت۔ اے گپ ءَ من زانت نہ کناں۔ چاریں نیمگ ءَ سیاہیں آسنی جالیانی تہا کمپان ءِ نیام ءَ ہما مزنیں اسپیتیں ماڑی مک ات۔ ہمیشی ءِ تہا کہ کرناں چہ امریکی صدر نشتگ ات و مرچی کہ صدر اوباما نشتگ، ما دراہاں تہنا اے ماڑی چہ ڈن ءَ ہمے سیاہیں جالیانی تہا چہ دیست۔ اے ہپتیں ماہانی تہا اگاں چوشیں جاہے است کہ من اودا پدا روگ لوٹاں، گڑا آ ہما میوزیم انت۔ یک انچیں میوزیمے یا یک انچیں جاہے ات کہ منا اولی براں اے پکر کنگ ءَ پرماتی کہ ہیال و پگر ءِ آجوئی چی یے؟ یک دیمرہی کنوکیں چاگردے ءِ تہا ایشی ءِ ارزشت چی انت و پدا منی ہیال و پگر چنچو آجو انت یا چنچو بندیگ انت؟ و اگاں حق ءِ گپ من کت نہ کناں، من بندیگ آں، گڑا پرچا؟ و نہ من تہنا وتی باروا نہ، بلکہ سرجمیں دنیا ءِ جست چہ وتا کت کہ بنی آدم چہ راستی ءَ چنچو نزیک انت یا چنچو دیر انت۔ دنیا ءِ آدگہ راجاں راستیں گپ ءِ دیما آرگ ءِ چنچو آجوئی است یا نیست؟ اے دراہیں جست ہمے جاہ ءِ روگ ءَ گوں منی ذہن ءَ چست بوتنت۔ پدا اودا دنیا ءِ بازیں زبان ءَ روتاک ءَ ابید کوہن ءَ چہ کوہنتریں و اہم ءَ چہ اہم تریں نیوز رپورٹ بازیں اسکرینانی تہا پہ چارگ ءَ موجود اتنت۔ من زانت کہ اودا الما ہما ہال ءَ چہ سیادی داروکیں چیزے نہ چیزے، ہما کہ پہ امریکہ و امریکیاں سکیں ارزشت داروک انت۔ ہو، منی گمان راست ات۔ اودا یک سرجمیں گیلری یے 9/11 ءِ ات۔ بے کساس روتاک، ہمیشانی سرا ہما دوئیں ماڑیانی عکس پدر اتنت۔ لہتے جاہاں دوئیں سرجما ڈرتگ اتنت و لہتے عکسانی تہا دراہیں آسا مان داشتگ اتنت و ہمے کمرہ ءِ تہا ہما ماڑیاں چہ یکے ءِ سر ءِ آسنی ٹاور ہم ایر ات۔ بلے منی توجہ ءِ بنجاہ ہما روتاک اتنت۔ ہر یکے ءِ سرحال چہ دومی ءَ جتا ات۔ ڈیھ ءِ تہارتریں روچ، پہ امریکیاں دل پہ دردیں روچ، ناشرکارانی ارش ءُ دگہ بے کساس روتاکانی سرا ہمے روچ ءِ ہال دگہ دگہ طرز ءَ گندگ ءَ آہگ ءَ ات۔ من جیڑت کہ چشیں زوراوریں راجانی سرا کہ ارش بیت کنت، گڑا دگہ نزوریں راج ءَ میار نیست۔ بلے اگاں یک تہاریں بہرے ات امریکی راجدپتر ءِ، بلے اے بہر ہم چو نمیران کنگ بیتگ ات۔ گوشئے اے روچ پہ دائم آیوکیں پدریچ ءِ ذہن ءَ ہم بہ بیت۔ دیما روان یک جاہے ورلڈ پریس فریڈم وال ءِ نام نبشتہ ات۔ یک سرجمیں دیوارے ءِ سرا دنیا ءِ نقشہ ات، بلے دنیا ءِ لہتے بہر شینز، لہتے زرد ءُ لہتے سہر اتنت۔ اے پیم پرچا؟ ادا ایریں نبشتانکانی ردا ہما ڈیہہ کہ اودا ہال رسانک آجو انت، آ شینز ءُ ہما جاہ کہ بندیگ انت یا ہما ملک کہ احوالکارانی واستہ درستاں چہ ترسناک تر انت، ہما جاہ سہر انت۔ پدا دومی نیمگ ءَ بے کساس احوالکارانی عکس اتنت، ہما کہ جنگ ءُ کشگ بیتگ انت۔ میوزیم امریکی آئین ءِ بل آف رائٹس ءِ پنچیں امینڈمنٹسانی تہا لہتینانی بابت ءَ زانت ءِ المیں جاہے منگ بیت۔ انچو کہ احوالکاری یکے آجوئی، فریڈم آف پریس، نیکراہی یکے آجوئی، فریڈم آف ریلیجن۔ یک چیزے ما زاناں کہ امریکی یکے دودمان یا یکے نیکراہ ءِ مردم نہ انت، بلکہ دنیا ءِ بازیں نیکراہ ءُ بازیں ڈیہاں چہ در اتکگیں مردم انت۔ بیت کنت کہ ہمے سوب انت کہ آہاں نیکراہی آجوئی ءِ حق است۔ اے گپانی نبشتہ کنگ ءَ گوں آ پاد اتک ءُ یک برے پدا دریگ ءَ ڈن چارگ ءَ گوں وتا ہم تران بیت، وتا جستے کت ئے۔ راستیں وڑا ذہنی آجوئی چی یے؟ برزا چاران گوشئے استالاں گوں گپ کنان وتی جست ءِ پسو دل ءِ تہا چو گوشت ئے۔ ساچشت ءُ ہرچی کہ ہیال ءُ پگر انت، آہانی اودا پراہ کنگ مارشت، ہرچی کہ بنی آدم ماریت، آئی ءَ پدر کنگ چمشانک، ہرچی کہ مردم گندیت، آئی ءَ شری ءُ شری ءَ بتوریت نبشتہ کنگ، لبزاں گوں لیکہاں مانا دئیگ یا بس گپ کنگ۔ وتی دست ءِ قلم ءَ گوں لیب کنان گوشت ئے، بلکیں اشاں چہ یکے یا اے دراہ ذہن ءَ آجو کن انت، کئے زانت؟ پدا ہمے روچ ءَ دیستگیں دگہ جاہانی یاتاں وتی چمانی دیم ءَ گندگ ءَ گوں آ سونین انسٹیٹیوشن ءِ میوزیمانی ترانگ ءَ کپت ءُ اندازگ جت ئے کہ یک مہذبیں یا یک زانتکاریں راجے وتی راجدپتر، وتی آئین، وتی دودمان ءُ وتی راجی مڈیاں چنچو ارزشت دنت یا پہ وتی پدریچ ءَ دگہ چنچو موہ جوڑ کنت۔ کار ءُ روزگار ءِ، پٹ ءُ پول ءِ، زانت ءُ شوہاز ءِ ءُ بگندئے دیمرئی ءِ راہاں پچ کنت۔ آئی ءَ یک جاہے دیریں ونتگ ات کہ 150 سال پیش وہدے کہ جیمز اسمتھسن ءَ اسمتھسونین میوزیمانی بنشت ایر کتگ ات، گڑا آئی ءِ منگ ہمیش ات کہ اگاں یک مردمے چیزے ءِ بابت ءَ سرپدی گیپت، گڑا المی انت کہ ہما زانت شنگ کنگ بہ بیت ءُ مہلوک ءَ چہ ہمے زانت ءَ نپ ءُ پائدگ برسیت۔ ہمے روچ ءَ وہدے کہ آ نیشنل اسپیس میوزیم ءَ شتگ ات، گڑا اودا بے کساس ءُ وڑ وڑیں بالی گراب ءُ ویلبر رائٹ ءِ جوڑ کتگیں ہما اولی بالی گراب کہ دنیا ءِ تہا روگ ءُ آہگ ءِ راجدپتر بدل کتگ ات، ہما ایر ات۔ آئی ءَ مارت کہ بنی آدم ءِ اے واہشت ہم سرجم بیتگ کہ آ آزمان ءَ بال بہ کنت ءُ انگت آ دیم ءَ روان انت۔ راست انت کہ یک نوکیں شوہازے بنی آدم ءِ ذہن ءَ پہ دگہ نوکتریں کارے ءَ آجو ءُ ساڑی کنت۔ ہمے سوب انت کہ مرچیگ ءَ 40 سال ءَ گیش پیسر انسان نہ تہنا ماہ ءَ سر بیتگ، بلکیں مرچی آ دگہ دنیاہانی روگ ءَ سر گپتگ۔ آ بابت ءَ جیڑگ ءَ گوں آئی ءَ پکر کت کہ اے مزنیں ڈیوائیڈے ءُ پہ ما انگت مزنیں پند ءُ راہے پش کپتگ۔ وڑے نہ وڑے ءَ اے جاہانی گندگ ءُ پدا نیچرل ہسٹری میوزیم ءِ شیشگانی تہا ایریں ہما گران بہائیں لال ءُ الماسانی گندگ ءَ آ وتا میاری کنگ ءَ ات کہ اے پیمیں وسائل آئی ءِ جاہ ءَ ہم است۔ بلے بلکیں اودا انسان ءِ ہمراہی ءَ چشیں دروسیلاں بزاں وسائل ءُ زانت ءِ ہم قدر نیست۔ بلکیں آئی ءِ اے پگر رد ات، بلے آ وہد ءَ آ جاہانی گندگ ءَ گوں آئی ءِ کسانکیں ذہن مدام وتا جست ءَ ات کہ پرچا آئی ءِ جاہ چوش بیت نہ کنت؟ پرچا آئی ءِ مردم چو زانتکار بیت نہ کن انت؟ پرچا آ چو دیمرئی کت نہ کنت؟ آ بازیں سوباں ڈالچار کنگ ءَ ات ءُ بلکیں اے گپ ءَ بے ہیال ات کہ آ امریکہ ءَ تہنا پہ شوہازے اتکگ، چارگ ءَ اتکگ، بلے آئی ءَ بلکیں حق نیست ات کہ وتی ڈالچاریں جاہ ءِ ہاترا چشیں مزنیں واب بہ گندیت۔ پدا ترانگ ءَ کپت امریکن انڈین میوزیم ءِ، یک انچیں راجے ءِ دودمان اودا پدر ات کہ مرچی وتی ذہن ءِ سرا چو درآمدانی پیما گندگ کئیت۔ دری ءَ ڈن چاران وتی چمانی تہا ہما دور ءِ عکس ءُ تامراں جوڑ کنان آئی ءِ ذہن گوشئے مروچیگ ءَ چہ 500 سال پشت ءَ شت۔ 1492، ہما دور کہ کولمبس ءَ اولی رند ءَ اے زمینی ٹکر شوہازتگ ات۔ بہاماس ءِ سلواڈور ءَ آئی ءَ وتی اولی گام ایر کتگ اتاں ءُ وتی نزانتکاری ءَ اود ءِ مردمان ءَ انڈین گوشتی۔ آئی ءَ رند بازیں یورپی اے نوکیں جاہ ءِ شوہاز ءَ در اتکنت ءُ انچو انچو سرجمیں امریکی اسپیت پوستانی جاہے جوڑ بیت ءُ ہما آبادی کہ 20,000 سال ساری اودا آباد ات، اقلیت ءِ تہا بدل بیت۔ مرچی تہنا یک کسانیں آبادی آنی پش کپتگ ءُ آہانی ربیدگانی ڈس تہنا میوزمانی زیب جوڑ بیت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔